نوت و 9749 کەسان ژوێ هەژمارەژی 3267 کەسان جانێ خۆش دەستانە. تەماشەوانên hêja em vegerin serpirsa mafê mirovan li Rojavayê Kurdistanê. İbrahim Şêxo pêvdarê saziya mafên mirovan a Efrînê ji Qamişlo mêvanê min e. Dem baş kekê İbrahim. Kek İbrahim roja mafê mirovan ya navnetêweyî ye ku netewên yekgirtî ev roj ji bo mafê mirovan dest nîşan kiriye. Lê mafên mirovan li Efrînê çawa ye. Divê derbarê de wêneyekî ez ji te werbigirim gotu wêneyekî ji me re dest nîşan bike. Destpêkê silav û rêz ji wara ji hemû kesên me temaşa dikin Sakiristan 24. Wek em dizanin roja dehê meha yanzan ده هزار او 1948 وقت نهات نشان کردن بو مافی مروان جهانی لوک ام زانن عفرین پشتی هاتی داگر کردن 2018 جهلا دولت ترکیه و هزین چکدار دندر عفرین دا مافی مروان بحمی هاتی بن پیکرن جکشتن جلیدان جروانه جگرتنا جنان تجاوز جنسی ji berîna daran ji hemû tiştên dest waket ji kevir ji ew însan û dar. Kekê İbrahim ez dixwazim wê yekê bizanibim gelo tu amar destê we de hene çend hês ên dagîrkeriyê li Efrînê êgo bi cih bûne hene. Her wiha guherandina demografiyê de amareke destê we de heye ku çend Kurd ji welatê xwe hatine derxistin û xelkê din hatine bicihkirin. Hêzên çekdar hundir Efrîn de hirû bicih bîne piştî dagerkeriya Efrînê zêdetirî pêncî fasîlên çekdar girêdayên Etîlafa Sûrî bi rêya dewleta Tirkiye hundir Efrînê kar dikin. Wel hemû deverên Efrînê de belavîne her navçeyekî fasîlak di jî hene di hundir Efrînê de jî cih digirin û ji deverê din de jî û di şerta eskeriyê de şerta medeniyê de her deverekî de hene. Wek amarên gihartina demografî ji hemû hêla de li ser erdê çêbiye û hîn berdewam hew siyaseta navê gundaştê gihartin, navê qadan, navên dibistanan, alên dewleta Tirkiye, di wêneyên serokê Tirkiye Recep Erdogan di hundir Efrîn tê rakirin. Bêtirî 300,000 kes ji hundir Efrînê koçber bî piştî berî dagirkeriyê hejmaran kesê Kurd di Efrîn de serî sedî nûd 5 nûd 6 bîn niha kêmtirî 25 mane yanî hejmara wan bêtirî 300,000 zêdetir di hundir Efrîn de hirû ew Erebên ji deverê Sûriyê bihatin di hundir Efrîn cih kirin yanî kesê di Efrîn de mane hirû hejmara wan kêmtirî 200,000 mayî nemaye yanî hev gişt di hêla gihartina demografî de cih digire û kerîdorên gundê hemamê Tirkiye hat girîdan bi yani ew hemamê gundê Sûriye hat girîdan bi dewleta Tirkiye re hev jî di mecalê gihartinê demografî de ye yani navê gundinê Kurd em Efrînê de hatin navê Tirkan bi nav bîn Selcuq û Besî û Zafir û Besî Cafer û Besî hev gundina jî navê vê Kotanay navê vê Qastelê navê vê Kurzêlê yanî hev tişt herû yanî pêşçavê cîhanê çê dibin. Kekê İbrahim niha ev rewşa gul Efrînê rû dide. Rojan e li ser ekrana Kurdistan 24 her wiha di sosyal medyaya Kurdistan 24 de di malperên Kurdistan 24 de jî tê ziman ku her roj insanî gotêne revandin hene li Efrînê bi nav ê ku em diyar dikin. Lê ev kesê gotêne revandin niha Tirkiye wekî welatekî dagir kir. Li gora qanûna navneteweyî divê ev kes bêne dadgehkirin yani mesela ev kesê ku van revandin atkin. Ev fasîle ev yekîne ev kes gelo teyne dadgehkirin yan jî ev rewşa revandinê rewşa sepandina pereyan cizayan
پرستاندن به زوری جی خلکی بویا روشک روزانه گل عفرینی تیشیان اري هف بشتي هاد داگر کرن يعني دادگاه جي آوا کرن و مجلسي خود جهيجي آوا کرن در عفرين دا جكسين بگريداي مو فصيلين چكدار و كسين اد مستوطنين جدفر سوري دم بجكرن و ام جنرين كي قانوني جبنارن نا قانوني جبرگو هف دبن سيا داگر كريه دا آوا بینه تا قانونی حکم دکی تنایه قانون چتلقین یعنی نه قانون ناف دولتینه یعنی فیمان جنیف 1940 نه اد بجه لازم دم حریم که داگر کرن هاو نت گهارتن هاو حمو سازی وین حمو خلقی وی تعدل نبن و بيتر جن وزاروك ورم باراستن هف حتى يعني هل بجارتن كسني ويتش دبن او هريمات ريفي برن ليه هرو اذا بشتي كسد عفريني كوشبر دبن وكسد ضربه بجهد دبن وقانون تركان ده هندري محكمه عفرين ده بجهد كن هرو فديه بليراي تركي دستينن فصيلات قانون تنايه كساد الرافيني بشتي دس سالا يعني حتى و لبيشي دادگاه در ناخينن يعني يازدجن لعفريني هاد گرتنج دم داگر كريه حتى نها هين هاو عرض تم محكمة نبينا جبرجو هاب بخصوص سوج الشرن يعني وقت سازی ناف دولتی ایواب نشان داده افیمان جنیفه هب سوج شر جرائم الحرب نبنا او راپوران تقاصي الحقائق آن ناف دولتی جی نشان کرد گواب هزین چکدار هندر عفرین دا و بداگرکریا ترکیه سوج شر و سوج دجی مروفاتی لعفرین جی کرن و لسریکانی جی کرن کی ابراهیم نها یک جه انجام داگرکریا عفرینه گوهراندنا دموگرافی او بوکو وکی تدست نشاند کر به 100,000 آن کرد جهواری خو بزوری هات ندر خستنی گو کوچ بربون گلیک جوانا لتاخین حلبی دمینن لکامپان دمینن آگاه داریان و لسر روشا وان شاویا اف کوچ برین کوچه عفرین بزوری هات ندر خستن روشي وان بيشتي كوشبر بين جندر عفني بدار زوري در كتن الهريمه الشهباي د بينش قامبا دب جدبن والحلبة طاقة الشيخ مسعود طاقة أشرفي جدبن لزحمتيك مزن زحمتيك جياني روجانه در باز دكن جبو روشي تندرستي روشين أبوري روشين معيشي اي روجانه يعني هر تشتكي بجوار لازمه يعني از كس كي دندر هريمه الشهبا جدبن أسازيا مل شهباي كاردكي لد شهباي ده حتى نها تاريخ استنن مروفي در بازي هريم الشهبا نابن يعني بيتري هوا سوريا بإمكاناتني بر بچوچک يعني تشتي وانا او تنايه يعني هرو تاني نخوشخانه تاني دندر هريم الشهبا ده هي كس حمو كس دو داره ده امزانن كورونا بلاف دبي كس جيانا خدز ده درمانتنا تخترتنا مختبرات علميتنا يعني ودهندر حلبه دجي عيني هو روشاي هر دوی چرچوی ده دخوازه مشته بپرسم که ابراهیم نها گلو پیوندیا و هون بريخسنين ما في مروفي اينا بنتويره هر وهب نتوين يقرتيره بولعتين اوروبيره دوی چرچوی ده گلو هون دانوستان دنيت كن اف آمارين قود دستي ودن هون پیشکشی وان دکن سکنا وان چاوه دوی درباره ده گرتو من آگاه دار بکن هو ضمن ستاندر ما بسازين بدولتي را هنا يك منظمة عفو الدولية وكوميتي تقصي الحقائق جريداي مافيا مروفا ناب دولتي وك مفوضية السامي حقوق الإنسان هاوجي جريداي مافيا مروفا ناب دولتي ورابوري واج درد كفن وروجنا حمو كاسين جعفرين درد كتن وك شهيد مجوار بيشكش كرن وحمو رابوري دست مداج مجوار بري كرن و وقت امزانن گریدانی روشا ترکیه دولت کی نتو هرو برجواندی وان گریدانی و دولتنانه لتنه حتی نها دهلی راپورا دایه و دهلی آگاهی دایه یعنی نگشتی و استیگ ورن
هف سجن شر دبن هندر عفرين دو سريكانية جريسبي هف ورن محاسبة كرن لمحكمة نف دولتي أو جناياته لأمل هيفين هف دمك وري وهف ورن سوش كرن ومحكمة واجي در كفه لهنكي بينما هبه ومجي وكر رخصتنا ما في مروفة عفرين سوريا مكاني بالا وبكشندا تشتي دندر هر دوی چرچوه ده از دخوازم اشتره بیجم که ابراهیم که ابراهیم نها هر دوهی یکی تی اوروپا بریاره کی گل کی گرینگ دان کو یکی تی اوروپا رژیما مافین مروفان دینه و یکی تی اوروپا سخت بونا خلی سر وی پرسیدس نشان کر کو نرخ یکی تی اوروپا یک من پارسنا مافین مروفانه دوی چرچوی در رژیم گدانی او دست نشان کرد که یکیتی اوروپا دوی بابتی ده دکاره ولاتان سزا بکه اف یک جوره وکی رخصنا مافی مروفان سازیا مافی مروفان عفرینی گلو درفته که ودکه که هم بکاربن با آوای کی پیوندی لگل وی رژیما یکیتی اوروپا دینن و یعنی هنسو دی جوی برنامه ور بگیرن أري كك هرو أم دشوبينن تشتي الأوروبا دبي وتشتي الحمودة بري دبي يعني داندن استاندري ماجي في سازينار جيرا هي يعني نبا شرطية أم بشتي داغر كري عفريني حتى نها رابوري ماجي برا دبن وتشتي أم بلاف دكن روجانا سد مال برد ما ومجوارا جوري دكن باندورا وهي هاوش ديلن هرو يعني وك تشاكك دس مدابي أم كانبن حق خلق عفرين حق ملتي كرد أم ببارزن وام دوی استدان یعنی دولت اروپیجی سازی نو دولتی ریه شبه ببن دم پیشتا و کار نواری کردن لی و از امبیر نکن ام چی که وگرن راپور 15 ایلول 2020 پرانی راپور معلوماتی به راپوره مجبور برای کردن مهشتن دولت ترکیه و هزین چکدار ور نشان کردن هف سوجدارن سوج شر در عفرین دا کردن و جبر ویجی مدی سردان و ائتلاف سوری در باز یندر عفرین دبه تخوازه هن کی روچ کی داگر کریا ترکیه و فاصلنا خاشک بکی لی خاشک نابجبو او تمثيليه تشد بن لسر عرضه يعني خوباندن كي جرايا جشتيرا بي يعني هاو وين رابوري هشت دولة تركيا هنيكي دعفرين دا وي هزن چكدار باندورا وان يعني بعشري بله سپاس بوده ابراهیم شیخو پیب داری سازیا معفی مرووانا عفرین کشقامش رو تو میوانی کرسام بیشتر سپاس بارم بفدار سرکماریات ترکیه را دگینی انقره الهیویاوی که دستلاتان وی امریکا آلیکارین خوشبویه پگل روجوای کردستانی راوستینه. ابراهیم کالند دما بشاری کرنی دخول کا گنگ شکرنی درباری سیاست ها در ویا ترکیه گوت لهیویاوی که نا واشنگتن داویل آلیکاری کرنا یه پگل باکوری سوریه بینه درباره پیوندین دیگل یکیتی اوروپا و اگر سپاندنا سزاین آبوری لسر ترکیه جی کالند دیار کر زمانی گفکرنی همبری ترکیه بی باندورا و داخواست سرکردین یکیتی اوروپا کر خوش سزادانا ترکیه دور بگرن. پیفداری سر کماریا ترکیه گوجی انقره دخوازی رو پلک نود دیگل یکیتی اوروپا وکه هبونا ترکیه ناو